بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی جناب، دوئی ویڈیو اتھوں شروع کرنے آں، پارٹ 2۔ تساں کی جناب دسنے آں بزنس چوہدری استاد شفیق صاحب، انہاں اپنی بلاک فیکٹری نال سروس سٹیشن، بلاک فیکٹری اک نہیں، دو بلاک فیکٹری، جیہڑی اج اساں جس نا نظارہ کراساں نا، تساں کی شو کرساں، او اک بلاک فیکٹری ہے تے نال سروس سٹیشن ہے جناب۔ محنت انہاں بڑی کیتی، چند سالاں وچ اپنا ناں بنایا۔ ناں تاں انہاں نا الحمدللہ پہلے ہی بنتا سی، لیکن بزنس نے حوالے نال انہاں اتھے سمروڑی رہی تے بہت بڑا ناں کمایا جناب۔ تے اج انہاں نی بلاک فیکٹری تساں کی نظارے کرانے آں، دسنے آں کہ بندے کس طرح محنت کیتی ہے۔ نال کرش پلانٹ وی لایا انہاں۔ ماشاءاللہ۔ صاحب، کرش پلانٹ وی لایا انہاں۔ تے جناب، سروس سٹیشن وی بنائی اٹھے، اس روڈا پر ویسے گڈیاں گندیاں بہوں ہونیاں۔ تے سروس سٹیشن وی لائی سٹیا نے۔ تے اپنے منڈے جیہڑے باہر مزدوریاں کرن وا، او سارے اتھے ایڈجسٹ کری اٹھے۔ ایڈجسٹ کری اٹھے۔ بڑی گل ہے کہ منڈیاں کی باہر بھیجنے بجائے اتھے نال ہی رکھیا نے۔ تے ہن الحمدللہ انہاں نے سارے منڈے اک سی چھوڑی ماڑے خیال، اک بڑے ہارون صاحب گئے ہوئے سعودی عرب، تے باقی انہاں نال ہی ہونے نو، تے اپنے ابے نا کم سنبھالیا ہونے، اپنا بزنس اپنا ہی ہونا رجب صاحب۔ یہ گل ہے۔ تے آئی کرانے تساں کی نظارے۔ اساں جناب پہنچی آئے ہاں۔ بجری انہاں نے اپنے کول ہے ساری، اپنیاں ٹرالیاں لگیاں وا، سارا معاملہ کرنیاں پیاں۔ ہاں۔ کیا خیال ہے؟ بالکل یہ گل ہے۔ تے جگہ وی اپنی، کوئی مسئلہ پریشانی نہیں۔ اپنی جگہ وی اپنی، کرش۔ اپروں ایک ایریل ویو کرانا ہے۔ تے ٹریکٹر وی اپنے جناب، اس تو بعد بکلین وی اپنی، اس تو بعد جناب او کٹر بلا آخنے، اسی کیا آخنے جی؟ انٹرپرینیور ہوئی گیا نا جی۔ الحمدللہ۔ ہر چیز انہاں نی اپنی۔ یہ جناب کرش مشین مطلب تساں کی دسی رہے ہیں۔ اسی آخنے کرش پلانٹ۔ بندے ورک کری رہے ہیں۔ اے جناب صاحبزادے۔ اے ڈل جی۔ چوہدری صاحب نے۔ بابر صاحب۔ عرفان صاحب۔ خیر ہے، ٹھیک ہے۔ اے ڈل ہے جس نے وچ بٹے بنے۔ تے مشینے وچ اتھوں بٹا جانا، کنویئر اپر چڑھی۔ کرش ہوئی تے اگے پین وی بننی، کرش وی بننی، خاکہ وی بننا۔ بالکل۔ لادے لادے سسٹم۔ اس لے اے را مٹیریل پیا ہوا سارا، بجری بانا چوں ڈائریکٹ کڈی رکھی ہوئی نے، تے اگے اے کرش بالکل صاف ستھری کڈی تے دیسن عوام کی۔ تکو جی، بزنس اتنا کہ اک، دو، ترے ٹرالیاں کھلتیاں ہن، کرشاں نا انتظار کرنیاں ہن۔ ماشاءاللہ، اس مقام پر جناب خوبصورت مسجد۔ اے جناب ہلال مقام پر مسجد خوبصورت۔ اے جناب محترم اصغر قریشی صاحب، اے انہاں تعمیر کروائی ہوئی ہے جناب، ماشاءاللہ بہت ہی پیاری مسجد ہے، خوبصورت مسجد ہے جناب۔ اے ہے جناب استاد شفیق صاحب نا کرش پلانٹ، اتھا جناب کرش ہے، بہت وسیع کاروبار۔ اور انہاں صاحبزادے بھی لگے ہوئے جناب۔ یہ تو یہ کرش پلانٹ۔ ہن اگے مزید تساں کی دسنا ہے جناب، بلاک فیکٹری جیڑی ہے۔ یہ ہے جناب انہاں نی بلاک فیکٹری۔ یہ مشین ہے جناب۔ ماشاءاللہ جی، کافی بلاک بنتے پے وے آلریڈی۔ تے یہ خالی ہونی جگہ، کوئی آرڈر ہوسی اتنا بڑا، تاں ہی اتنے زیادہ بلاک۔ بہت آرڈر ہے۔ انہاں نے دو بلاک فیکٹریاں ہیں جناب۔ ایک سمروڑ مین بازار ہے تے ایک ہے جی۔ 2 منٹ کھڑ لو، 2 منٹ میں باہر نکلو۔ اور 2 منٹ کھڑ لو، سہی ہے، 2 منٹ، 2 منٹ۔ اے جناب سروس اسٹیشن ہے جناب محترم استاد شفیق صاحب نا۔ تے ماشاءاللہ جی، اللہ پاک انہاں نے کاروبار مزید اضافہ کرن۔ تے چوہدری محمد شفیق اینڈ سنز۔ اے سی جناب بلاک فیکٹری پلس کرش پلانٹ اور جناب سروس اسٹیشن۔ تے امید ہے تساں کی ویڈیو پسند آئی سی۔ تے اوہ الفاظ پسند اچھا لائک کرو، چینل کی سبسکرائب کرو، بیل آئیکن لازمی دباؤ۔ اللہ حافظ۔